توصيف. أصناف النساء، قصيدة للشاعر فلاح ابن عريج. بعض النساء تجلب على بيتك الخير، والبعض منهن لك تجيب النكادة، والبعض منهن مثل وصف النواوير، ومع العقل والزين فيها الركادة، والبعض منهن تستر الحال تستير، لو هي تعيش العمر صبر وجلادة، والبعض منهن عقلها يوزن النير، ومعها على تاج الرزانة الشهادة. بعضهن أحلى من حليب المغاتير، وأحلى من الطايف ونفحة برادة، وفي مجتمعها تمشي بحسن تدبير، عقل الرزين وفي حلاها زيادة. وبعضهن ينومسك عند المسايير، والبن فالدلة تضبط قنادة، والبعض منهن فكرها بالدنانير، قشرة وشوشاتها سوات العرادة. والبعض منهن ما يكب المشاوير، وفيها التغطرس والغبا والبلادة، والبعض منهن عايش دون تفكير، وإن شفتها من تهبوي السعادة. والبعض منهن دايم أقدامها تسير، على أمها والأم راس القيادة، وتنفذ اللي تسمعه دون تأخير، وترسم مخططها لفرض السيادة. واليا حصل من بينكم شيء صغير، تفيد من هو ما طلبها الإفادة، وتوافي أهلها بكل التقارير، لين الرجل إيعاف شربه وزاده. راح الطموح وبلشوها العصافير، ومن همهم حارب منام الوسادة، وإن جاي يرجعها عيونه مطاير، قالوا قبل ترجع تجيب القلادة. وإن كان من سابك رجال مناعير، هجن وهو باليا حياة القرادة، وارجو السموحة من جميع الغنادير، هن الأصل منهن للأقطار سادة. والمعذرة إن كان بالقاف تقصير، وما كل من يجهد نجح في اجتهاده، وللكلمة الجزله زبون وجماهير، وقول بلا حكمة ما منه استفادة. ويالله تجعل لي من الذنب تكفير، يوم نراعى الزرع يلقى حصاده. ويالله تجعل لي من الذنب تكفير، يوم نراعى الزرع يلقى حصاده. توصيف.